هن هفتي جو انمول وچن گرو ارجن ديو مهاراج جن پنهنجي مٺي واڻيء ۾ فرمائن ٿا. گڏ گڏ چوايو ساڌ سنگت جي. ڀڳت ڀائي تريئي سنسار. ڀڳت ڀائي تريئي سنسار. ڀڳت ڀائي تريئي سنسار. ڀڳت ڀائي تريئي سنسار. بن ڀڳتي تن هوسي شار. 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 گرو ارجن ديو مهاراج جن چون ٿا، سمجهائي رهيا آهن ڪي ڀڳتي ڀاو. ڀاو سان ڀڳتي ڪري ئي هي انسان جيڪو آ ڀوساگر پار ٿي سگهندو آ. ڀاو جي ڀڳتي هجي يعني ڀڳتي ۾ شرڌا هجي، ڀاو هجي، پريم، پيار هجي پرڀوء جي پرتي، ستگرن جي پرتي سچو، تڏهن هي ڀوساگر اسان پار ڪري سگهندا آهيون. بنا ڀڳتيء جي ته سنڀو ئي نه آهي. بن ڀڳتي تن هوسي شار. بنا ڀڳتي هن تن جو اڌار ڪيئن ٿيندو؟ بنا ڀڳتيء جي ته هي تن جيڪو آهي، اهو ته ڪيول ماٽي سي ماٽي رل ڪي رهيگي. مٽيء ۾ ئي ملي ويندو. چئو هري رام. ويچار ڪيو ساڌ سنگت جي، گرو ارجن ديو مهاراج جن ستگرو سمجهائن ٿا ڪي ڀڳتيء ۾ ڀاو ڏاڍو ضروري آ. ٿوري گهڻي ڀڳتي، ٿورو گهڻو نتنيم، ساڌو سنگ، سنتن جو سنگ، ست سنگ ته لڳ ڀڳ لڳ ڀڳ لڳ ڀڳ سڀئي ڪن ٿا. چئو هري رام. هر ڪوئي ڏسو ڪنهن نه ڪنهن سنتن سان جڙيل ئي آ. هر ڪوئي ٻيو ڪجهه نه ته گهٽ ۾ گهٽ لڳ ڀڳ مندر ڪڏهن نه ڪڏهن ته ويندا هوندا، درٻار ڪڏهن نه ڪڏهن ويندا هوندا، ڀولي ڀٽڪي ستسنگ ۾ به هلي ويندا هوندا. ٻيو ڪجهه ته نه گهٽ ۾ گهٽ هلندي ڦرندي مک مان اهو به چئي وٺندا هوندا هري رام هري ڪرشن. ٿوري گهڻي ڀڳتي ته لڳ ڀڳ سڄو سنسار ئي ڪري رهيو آ. ها ڪجهه ناستڪ هوندا جيڪي ايترو به نه ڪندا هوندا انهن جي الڳ ڳالهه آ. پر اهي ئي ڀڳتي سنت ڪن ٿا ته انهن کي الڳ آنند آ. رام نام سڀ ڪو ڪهي، ڪهني ڪو ويچار، وهي نام ساڌو ڪهي، وهي ڪهي سنسار. رام نام اهو ئي آ. پهريون به اهو ئي هيو، اڄ به اهو ئي آ ۽ اڳتي سدائين اهو ئي هوندو. پر اهو ئي رام نام اسان اوڙي ڀاو سان نه کڻندا آهيون، اوڙي شرڌا، اوڙو وشواس، اوڙو پريم نه هوندو آ، جيڪو پريم ڀڳتن کي هوندو آ، جيڪو ڀاو ڀڳتن کي هوندو آ. ان ڀاو جي ڪارڻ ئي ڀو ساگر ڪوئي پار ڪري سگهندو آ بس. چئو جئي شري ڪرشن. جئي شري ڪرشن. بنا ڀاو جي مڪتي سنڀو ناهي. ڏسو ڀائي ڪئي ڄڻا هوندا آهن ويچارا جيڪي ڏاڍو نيم ڪندا آهن، ڏاڍو ڪٺن ڀڳتيء جا ڪئي نيم پالن ڪندا آهن پر اڪثر ڏٺو ويندو آهي ڪي اهي ڪيول ڪائونٽنگ ۾ هوندا آهن يعني گنتي ڪندا آهن مان هيترو ڪيو آهي مان هوترو ڪيو آهي. سٺي ڳالهه آهي سٺي ڳالهه آهي ڏاڍي سٺي ڳالهه آهي ٿي ٿو سگهي ڌيري ڌيري ڪري ڀڳوان ڪرپا ڪن پر سنت چون ٿا ڪي ڀئيا ڀلي ئي ٿوري ڀڳتي ٿئي ڪوئي ڳالهه ناهي پر ان ڀڳتي ۾ ڀاو هجي ڀلي ئي ڪوئي ٿوري سيوا ڪري ضروري ناهي اٺ اٺ ڪلاڪ ڪوئي سيوا ڪري ڏينهن رات پنهنجي شرير کي ٿڪائي ڪري سيوا ڪري نه ٿوري ئي سيوا ڪري پر اهو سيوا ڀاو سان هجي. چئو هري رام. ضروري ناهي ڪي اسان سڀ ڪم ڪار ڌنڌا ونڌا ڇڏي ڪري سنتن جو ئي سنگ ڪيون سڄو ڏينهن درٻار ۾ ويٺا هجون نه پر جيتري دير اچون ته ڀيتر شرڌا پڪي هجي ڀيتر پريم هجي ته اهو ڀاو جيڪو آ ڀڳتي ڀائي تريئي سنسار اهو ڀاو ئي جيڪو آ اهو سنسار کان اسان کي مٿي ڪندو. شري ڪرشن گووند. هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. اري اڄڪلھ ڀڳتي ڪيڏي سرل آ ساڌ سنگت جي ڪيڏي سرل آ ڀائي. ڪوئي وڏي اسان کي پريڪشا ڏيڻي نه پئي. اهڙي سنتن اسان تي ڪرپا ڪئي آ، نه ته توهان ڏسو ڪنهن سٺي ڪاليج ۾ به اگر ڪوئي داخلو وٺڻ وڃي، اسڪول ۾ به وٺڻ وڃي ته پهريون ٽيسٽ ٿيندي آ، ها نه؟ پهريون ننڍي سي ڪوئي نه ڪوئي ان کان ايگزام وٺندا، ڀلي ڏهين منٽي جي، پندرهين منٽي جي، اڌ ڪلاڪ جي، پر هڪڙي انڪوائري، هڪڙي ٽيسٽ ان جي ضرور ٿيندي ڪي ڀائي تون هتي داخلو وٺڻ آيو آهين، ايڊميشن وٺڻ آيو آهين ته پهريون تنهنجي پريڪشا ٿيندي. ۽ اڄ ڪيڏو سرل، اسان ڪنهن به سنتن وٽ هلي وڃون، سائين مون کي نامدان کپي، چوندا ترنت ويهه. چئو هري رام. هري رام. ڪيڏو سرل ٿي ويو آهي ڀائي، نه ته اهو ئي نام پهريون ڏاڍي ڪٺنتا سان ملندو، ايڏي سرلتا سان نه ملندو ڀائي. اهو ئي ڀڄن جيڪو اسان ڏاڍو سهج ڪري رهيا آهيون، اها ئي ڀڳتي ايڏي سرلتا سان نه ملندي. ڪبير صاحب مهاراج انهن کي نامدان نه پيو ملي. ڇو؟ ڇو جو ذات ٻي هئي. انهن نرڻي ڪيو ڪي مان ته سنتن کان ئي نامدان وٺندم، گرو ڪندم، بس گرو منتر کپي. ڀيتر ڀاء هيو، شرڌا هئي. هڪ ڏينهن انهن جا گرو جي وڃن پيا گنگا ڪناري اشنان ڪرڻ جي لاء ته گنگا جي گهاٽ تي ڏاڪڻ هئي. ان ڏاڪڻ تي سمهه پيا هيا ڪبير صاحب مهاراج. صبح پرڀات جو سمي، هلڪو هلڪو انڌيرو، اڃا سوريه ادي به نه ٿيو آ. گرو جي وڃن پيا ته گرو جيء جو پير سڌو ڪبير صاحب جي مٿون رکجي ويو. ته گرو جي ته ايڏا ڀڳتي ڀاو ۾ هيا ڪي انهن جي مک مان نڪتو، اري ڪون هي؟ رام بولو. ڇا چيون ڀائي؟ رام بولو. هو ته سهج ئي ڀڳوان جو نام جپندا هيا. بس اتي ڪبير صاحب مهاراج اهو گرو منتر پڪڙي ورتو. چئو جي شري ڪرشن. ڇو جو پهريون جاتي پات ڏاڍي هلندي هئي. ڀائي ٻي جات واري کي نامدان سنت ڏيندا ئي نه هيا. ڪبير صاحب مهاراج چيو بس گرو جي ملي ويو، مل گيا، مل گيا. هاڻي هو گرو جي پڇن ٿا اري ڪيا مل گيا؟ تڏهن هو چون ٿا بس ميري ڪو گرو منتر مل گيا. ته گرو جي سنت ٻڌائيندا آهن، گرو جي کلي ڪري چون پيا اري ڀائي منتر ملي ويو ته مان توکي من سان ٿوري ڏنو آهي منتر، يا تون گهريو ائين ٿوري آهي ته ٺيڪ آ ٿي ويو ڀائي اسان جي مک مان رام نام نڪتو. چيائين بس منهنجي لاء اهو ئي آ، گرو جي مک مان جيڪو وچن نڪتو منهنجي لاء اهو ئي گرو منتر آ، هاڻي مان ڀاو سان جپندم، توهان مون کي آشرواد ڪيو. چيائين ائين ڪيئن آشرواد ڪيو؟ ته ڪبير صاحب چون ٿا ٻين کي ته توهان هٿ رکي ڪري آشرواد ڪندا آهيو، مون تي ته سڌو چرڻ رکي آشرواد ڪيو اٿو. چئو هري رام. هري رام. هاڻي ٻڌايو ان کي ڇا چوندؤ؟ ان کي ئي ڀاو چئبو آ. ڪي ٻين تي ته توهان وري به هٿ رکي ڪري آشرواد ڪندا آهيو، ڪرپا ڪندا آهيو، ڪنهن جي پٺي ٿپٿپائيندا آهيو، ڪنهن کي گلي لڳائيندا آهيو، پر مون جهڙي ڪرپا سڀنين تي ٿوري ڪندا آهيو، مون تي ته توهان سڌو پنهنجو چرڻ رکيو آهي. سڌو چرڻ ئي منهنجي مٿان رکيا اٿو، منهنجو ته پورو شرير ئي توهان پوتر ڪري ڇڏيو پنهنجي چرڻ ڌوليء سان. گرو جي پرسن ٿي ويا اهو ڀاء ڏسي. چئو هري رام. هري رام. بنا ڀاو جي ته ڏسو سنت به نه ملندا آهن. اڪثر اسان گرو ڪرڻ ويندا آهيون ته ڀيتر ڀاو هوندو آهي. ڇو جو بنا ڀاو جي اسان ڪنهن کان نامدان به نه وٺي سگهنداسين. ڀاو هوندو آهي پر نامدان وٺڻ کان پوء، نام ملڻ کان پوء اهو ڀاو مٽجي ويندو آهي. چئو هري رام. هري رام. شروعات ۾ ڀڳتي اسان ڪندا آهيون ڏاڍي پريم سان، ڪئي ڄڻا جڙندا آهن، پنهنجي اکين سان اسان ڏٺو آهي ڪي اهي نام به جپندا آهن، ڀڳتي به ڪندا آهن، پر ڌيري ڌيري اهو ڀاو مٽجي ويندو آهي، مايا جڪڙي وٺندي آهي. چئو هري رام. ان ڀاو ۾ ٽڪڻ ئي ڀڳتي سوڀاو آهي. اهو ڀاو سدا برقرار هجي. ته اهي ئي اسان پرارٿنا ڪيون، ڇو جو هي مانش جنم ڏاڍو انمول مليو آهي، ساڌ سنگت جي وڏي ڪرپا آهي جو اسان کي هي مانش ديهي ملي، وري انهن ۾ سڀ انگ اسان کي ڀڳوان سوسٿ ڏنا آهن، سڀ ڪجهه بڙيا ڏنو آهي، هيء وڏي ڪرپا، وري ان کان وڏي ڪرپا ڪي دربار صاحب ملي. ان کان وڏي ڪرپا ڪي اسان کي سنت مليا بابا ڀڳت رام صاحب جن جهڙا. هتي ويهي ڪري ڀڳتي ڪرڻ جو اوسر مليو. بس هاڻي پرارٿنا ڪيون ڪي پرڀو ايڏي ڪرپا توهان ڪئي آ، هڪڙي ٻي ڪرپا ڪيو ڪي ڀيتر ڀاو اچي. بس ڀاو اچي ته ڀاو سان اسان جي ڀڳتي ٿئي، ڀاو سان سيوا ٿئي ته. ته هي جيون سڦل ٿئي، نه ته بنا ڀڳتيء جي ته هي تن به ڪهڙي ڪم جو نه آهي. چئو هري رام. هري رام. بنا ڀڳتيء جي، بنا ستسنگ جي، بنا نام جي ته گتي به نه آهي ڀائي. چئو جئي شري ڪرشن. جئي شري ڪرشن. سنتن پنهنجي واڻي ۾ ڳايو آ ڪي اهو ئي جنم تئي ڀائي، جنم سنواري وٺ، ڀڳتي ڪري وٺ، نت نيم ڪري وٺ. شري ڪرشن گووند. هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. اب نا بني تو ڦر نا بني گي نر تن بار بار نهين ملتا اب نا بني تو ڦر نا بني گي اب نا بني تو ڦر نا بني گي نر تن بار بار نهين ملتا. او نر تن بار بار نهين ملتا. سڀئي ڳايو. اب نا بني تو ڦر نا بني گي اب نا بني تو ڦر نا بني گي نر تن بار بار نهين ملتا. او نر تن بار بار نهين ملتا. هيرا سا جنم ويرٿ گوايا. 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 ستسنگ ڪيو نا هري گڻ ڳايا. ستسنگ ڪيو نا هري گڻ ڳايا. او جنني تجهي تو ڦر نا جنيگي. جنني تجهي تو ڦر نا جنيگي. نر تن بار بار نهين ملتا. او نر تن بار بار نهين ملتا. ڳايو ڀائي. اب نا بني تو ڦر نا بنيگي. اب نا بني تو ڦر نا بنيگي. نر تن بار بار نهين ملتا. نر تن بار بار نهين ملتا. تيري جواني ڀرم ڀلاني. تيري جواني ڀرم ڀلاني. گر پيت مات ڪي بات نه ماني. گر پيت مات ڪي بات نه ماني. او نيا ڪهو ڪيسي پار لڳي گي. نيا ڪهو ڪيسي پار لڳي گي. नर तन बार बार नहीं मिलता। नर तन बार बार नहीं मिलता। अब ना बनी तो फिर ना बनेगी, अब ना बनी तो फिर ना बनेगी। नर तन बार बार नहीं मिलता। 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 मानुष जन्म हे अनमोल मिलियो आ साध संगत जी, बस भक्ति करे वठूं। यही प्रार्थना सदाई नित्य पंहिंजे प्रभुअ खे, पंहिंजे सतगुरूअ खे कयूं कि असां जेकी बि सेवा कयूं था, जेकी बि भक्ति कयूं था, बस उन में असांजो भाव हुजे, श्रद्धा हुजे, तव्हांजे चरणनि में असांजो विश्वास पको हुजे। चओ हरे राम। हरे राम। भगति भाए तरिए संसार। भगत भाए तरिए संसार। बिन भगति तन होसी क्षार। बिन भगति तन होसी क्षार। बोलो गुरु नानक देव देव की। बाबा आनंद राम साहिब की। बाबा भगत राम साहिब की जय। आनंद साहब।